más hielo, por más hielo, a ver qué por la calle. Pero el que por lo haría para ir a un hijo de ella, para ir a alguna clave para ver de vez. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعن أولا كما خيرت قيمها بذن دفعها عالم كان قد يستنسو كسو لواذا برنامج حق وريتها وعن كقب أنه أبوان عبد الله حفظ إبراهيم وكما قدر بارلح aan abaan badax waxaan kula kulanay magaalada Djibouti oo biyahaaba u shooqay u ku toogay safar hawleed aan waxaan ka xogwareysan doonaa aan safarka Djibouti ku yimid iyo waliba isagoo ka mid ah abwaanta ka qayb gashay shirweynaha afraad ee Somali Speaking Ten ee toona ka qabsomay magaalada Djibouti aan ugu horeyn ku soo dhaweeyo abaan badax oo isagu bal si gudmare noogu sameynaya ama inoogu xog waramaya safarkiisan uu ku yimid magaalada Djibouti iyo waxa uu daaran yahay. Sidaa u jeedeen abdoweyn safarkaygu Djibouti wuxuu ahaa martiqaad aan ka helay miisiga wasaaradda warfaafinta Cabdicali Faarax, kadibna waxaan halkaas kula kulmay shirki Somali Ben waa laygu martiqaaday iyadoo loogu macsuumay saddexdii beri afartii beri oo Sacuudiga waan ka qayb galay. Kulley dee waxay iga haboonaana markaas waan ka geystay meeshaana. Waxaan isku aragnay madaxweynaha dalka Djibouti Ismaaciil Cumar Diallo, marwada koowaad oo magaceedu yahay Khatre Maxamed Xawid, iyo ra-iisul wasaaraha dalka Dalleyte Maxamed Dalleyte, iyo madax badan oo ka tirsan dowladda Djibouti. Kabacdina shirki wuu dhammaaday. Haddana yacni magaalada Djibouti aniga unbaa iska joogay, waxaan jeclahay inaan ka dhoofo haddii ay suurtagal noqoto sida ugu dhaqso badan. Haddii aan su-aal kaa dhex weydiiyo hadalka, dabcan waxaad ka mid ahayd sidaa saddexadeed abwaanita ka qayb gashay shirweynaha afraad, runtii wacdaro weynna waad ka muujisay maalintii xafladii isla xirmaysay. Maxaad kaga qayb gashay shirkiintii socday iyo weliba xiritaankii dadka dhegeystayaasheena badanka saraakiisa? Runtii daari wadda waad ma socotaa xaaladaha ayagaanu waxaan idhan oo aan ku hadlo oo aan xifad kaga hadlo ama aan markaa ilaahay ugu soo gaanfaado dib uma garto mana qoro mana ururiyo. Laakiin ilaahay anigu waxa u dhigeeyey bartaan taagnay inaan ka hadlo kombuter mina laahid ah yaa igu rakiban marka kulley waxay hawl la isugu yimaado inaan number one ka gala mooye toogaanka kaba galo. Maxaa la buruun ku gashay macnaha suugaanta iska gadaaya gola kafuurka aan ilaahay ugu dhibin anigu waraaq miis kama tago mana fiirsado waraaq rajaba intaan ku qoro kama tiriyo markaan buu igu soo degaa ilaahay amarkiisa marka taasaan kaga qayb galay taasaan ku guulaystay. Dabcan dad badan waxaan u malaynaya inaanay si fiican u aqoon abwaan baarleh, laakiin waxaan jeclahay horta inuu iskiin baro inta aana su-aalo kala weydiin. Falbaarleh, halkaad ku dharatay markii hore dadka xogagu mar kusoo sa taariikhdaada iyo meel kusoo markii hore waxaan ku dhashay wadankaas kiliinka shanaad kabacdi, laakiin xilligaan dhashaadu waxa weeye qiyaastii kontonkii iyo lixdii kontonkii iyo toddobadii meelahaas inta u dhexaysa. Qaar dadku waxay weydaan konton iyo shantii baa dhalatay marka kiliinka shanaad dadka ka meel sii sheeg magaalada ilaa qabdaari awaasha qabdaari arbaa faxnaar lagu lahay markaa Soomaali kuusan kugu soo sheegana waa qabdidaari marka doolo dhulkaas iyo hare digiid iyo hare faafan yareed iyo hare garduur iyo doolahaas oo dhan baan kusoo qoray. Ninka geel aad daaqay banaan la yihaahdo oo geela daaqa caanihiisa ninka geed kamid hadu cuno caanihiisa hadu waafitaan ka noqdo. Markaa hadde markii dambaraa intii aan tabar galay dhulkaas buu ku harqaaday oo dhulkaas diga dhaqankiya dhaamsada iyo waxa ciyaaraha marka hore ka bilaabay. Kabacdina Soomaali weyn baan u gudbay kooxihii Soomaaliyaan kamid ahaan jiray kooxdii heegale Bruusiyaan ahaa. Kabacdii horseer baan kusoo wareegay militariga ila wareegay wadamo badan baan celinta kusoo dhuftay. Macnaha ma ahay meeshii aan ku dhashay ninku saa ugu sii weynaaday ama
يعني شوية وحان عينين سومالي وقال أبوان كده حيبا هذه أن هذه ضبطا وصفاء هايدين الفكران هيا انت طمان واحد لقى يا عبين فطران طمفان إن شاء الله الوقت نسكو تنسمه أن سلاشة نصدع على واحد ويان ديجان تذكر على سوحة آد لو قدم بيا فنكا خصال له وحالله يقنا بعن كبه أدونا واحد كم يتعبون أنت فرقتني في كائن تحقق بعن كذا بالدروين تاعي بعن كذا تضيير قابكي أب فهذا الشيء أب هذا إيارة هذه بالضبط هذا هو ورنا كفن لا تزوا بتشي تقول شيء ورك إيارة بعن كذا نقول يا هاي مرق ربنا كان تلو توما بله كري عشري مرق وعانا نقول ريو مطبع ريو عشرة كتب ودوين هوا بندقي فداي زدهم باي زد مقاطع وعليه هاي صاحبي يا هذا الله ذي ذي يبصي ذي واحد اسمه يعشر له سيد مارت إن شاء الله نقول له هذا كله شو كذي إن تبغى ترى هذا مارت هن وحاش يعني مو كذي تبي يبصي لكن معلم كا يا معلم كذا يا وطن كا أوراش أو غادي يوطن أما سومالي ده بعدين شو تقطعنا سومالي oo dadka yimid ciyaar aan laga yaraa ninkii ugu soo heeyay raanaha nin la waga dambeeyaanaha ninka soo wax sheegay markuu arkay oo macallin iyada ma wargaan kaga ma hormaanay marka waan ku sheegayaa taas oo waanayadu ma baahna in wasuudiin adigu ku dhawdo wiyay in aad jiraan oo reeyin meel kasta oo aad jiraan dadka aragtay sidoo sidoo ciidda sidoo ciidda maalmihii markii ay dagaalka ku jirtay ee wadanka ay interestay أشيلها يعني كوب بيربيض كنا أو ملك السمارتين الجبابة ذيك هي السبانة أو وسخي مركا تسوان والوربي. صح. الجبابة برضو صح. الجبابة وقرنها أشيلني وعكملها يعني قرشوي يقرب وارم يذكرها وهذا ينسى وسمستين تلفود عليه دال في تقصنا هر يهوى صلاة ولا هرو. والمجالدة اللغة تيجي كذي مجرم كذي وريجال كذا قوة صمره وذيل وعسكي بار لها أصل كعالة يعني عشرين هذا يعني دين كنا في نفس طول القطاع نشأ في التريسيد وفي التوكيلس أبيك أو أنا نمرين وقت بكل ساعة محيي مكان الأرض حاجة مقشيشة كي واي واي حتى أنا طلقتها وصغايا Mala ayda bayana bisada garanay siyo indasto dari jogdiyo mara kirta badaliya intabaayi baba baray wara umay diya awiyadir mala ayda bayana afka banka mashayga bayata masiyo erlo adain kamba yakbalaka ya baya hawi gaday iya ilama bangirad iya barqad elki bulale يا بيا باب كدنان يا بنكم ليل كبيرو صاحب دوب البلاتي بقى عيل كبر باسيو بدأ هذا ويا بل هذا تبص بتم كذا رجع يدرون بوزي أنا وبد رجع بقدر يسوي وام هذا من خاطر من واري مجير كان وبدر بوزي كان ليست هذا Irbela goyo yo abdal bunqwa fufayo gagan tiziyo inta bela dahta Allah Bona wirana sinin bono ombar leh kukurrayn onferna belka gholin Belwat kaatu mimayo wa wallahi billahaye Sida par arif seyrey abna belka ushir Marga sobah wale ayda dalek dar adeyey Marga sobah wale ayda dalek مركب صوبه علي بدالك دراجي مركب صوبه علي بدالك ليه بدالك دراجي مركب صوبه علي بدالك بلزي باب قام قيجي وبالولي بيشيي وبدن قيجي اللابسي بقي بكبير اني قوم بدنين بارد ببارك الجلايو بيت جاب معنا نحينا مقاعي قبيانا بشدا قرنش انتان بارو فريستو
ورقد عاوة كبور هيو برقدي اللي استاد بلن كي ماهي بغا ما زيه روحو إلا باي قدير وصندوق يان بلقايو بغاري كجلتا وقلدو برنشو يو بلوين باي قرائسا أكيم دار عدي مركوز يو بغالي فتوالي مركز بغالي بدالي دار عدي مركز بغالي بدالي وزبوك قليتي مالين بيشو كعيسو بالي نادلي جادو مالين بيشو كعيسو او بوهي قريييو ببالي فقراعي من بلاي بچوكتو مركا او بقيالو بيشو اي كعيسو بالي نادلي جادو ناس باي بنانيو بطر باي غدوشيو قالم باي غدوريو فرح باي غداتيو فرار باي غلابيو اني كوبش بشريسيو بوك الناس مديسو أنا بوجا جيزا دو كان بلقايين بأيو وقال الله يبيت كابي مجيناد مرقال صوبا غالي بدال برعدي مرقال صوبا غالي بدال صوبا غالي بدال برعدي مرقال صوبا غالي بدال حديث باش شعيكا عاو عامير بيرو جبتان بجعليديو داول كيرا تسلادي بغلوغ دواغين شكبور فلايين ميلا بوكيو اللي بوكيو اللي صوب بولي شكيري تنامو دبروغو أفقوا بعمدوغو تحل باعدة شوكيو بدان تيدا قريحا وف سوي باي يستجعلو وبقحالي عيلكي بالله ليو بلي ياشي ديديو برعليه اللي يدوب لباعي سيارة ليسوينا بايدا كوكوكي دوب توب بنايو بردار ويرا لهايو برای پلو برای پلیسی رو هم بدوای برای سیو آروم آن بتن میل برای خیره دوستی دنبه ایو بدن تی دی چوگیو اون رو با اتلاف با لاسان شیلا حتما به سیرا دن تمر خواهی بتن او اما بال مریانو وی بوی هیانو وی بوق نیانو برای حور هیا لاتون بر عدی بدالو بغاله بغاله لايب دار لايب دار عدي مرقوب زوب هوا لايب دار لايب دار لايب دار عدي مرقوب زوب هوا لايب دار هذا دار عاور نشتغل متشوف شريفين أنا جابا مخي هذي أنا يقول ترقية فينا في وضع لكن وقت يقول نبوسا نحن ما يو أبوان عبد الله حرسي إبراهيم and sida ku sheegtay waxa uu sheegtay in waxa ka mid ah abwaanta faruqtirka ama aanan arag arag wulin dhahay gaana qaban abant meri soo taago markaas uu ama gabay ama sideenay jira laakin abwaanta hadii wax soo samaysto oo soo diyaarso soo qortan arki jiray sidee kugu shurtay shayna arinta dadka ka dhacay macnaha taas waa ilaahay amarka wey waa wadi ilaahay macnaha nin waan waa ku rabo لن قبيل يوحى الشقة كلبيه يعني إذا عدى هذي المدهر يغير كنبو تكامل يبخى رمالة ديارة رمالة بابور رمالة مكان كبير وحاجة الله ما عدى لك ومبقوا نورا يشان ايوه يبين بيضا يوم حطوه انتا سابتتك عقود عشرة يولي وصور رعايو تي عشرة إذا يبقى سيدة هاي بارك إبرة كيسا مكان صورت تاسان مالي ليه واحد يرين سكسة ما يسنكرو ما أوحن وضعك يزادو طيب هذا مكتبك نحن صاروا بصور قارنا في يعني بس قارب السويديني شري أبو أمبار لحظة بصور تيجي لسانه مركع وحطة مايو نحن صاروا قلي ما بكر حفلة كمية صارا معنا وطيرا روبي وحا كارل كرابي عيد موقتاي صلى واحد كهالي حاوف روان قوصو قبان كرا جاني جيجي مورسي كاكا بيا هذا مثل بكر هذا مثل باش خذل من جبيالو معنا الغبائي مثل دي جبيالي لا حذين كان مرينا ايو ماشي اي كتحيسيو ملكة داد عفري عنيو مرين كيد قفرون هدي ان مقشيو محروق ايو تشويو مخدمين سلمانيو مدهاد مدود ابديو ملبقاو ما يزوي عاسينو مو بالباب غطايو مرتباد يبدو قيو قرار باب سمك يبغيو ومشيد هذا العالو
مرافق الهيو مقسم بقوضة أن موت الضيضة عبي إنسان مرين أيو مقاسين ثم الليحلي معدودة يبهو مستحى وطفايو حضا ماشي أنبوهو أنه المرمير ورمبان ثم قلت حيايو سرني كسري سامي الحوارة وطا مراعاتي فاقبون ثم أزوم إلايو مرا عاطي فاقبون كما سوم الهيو دي واقعك يساب المرينية أبسلوسلي انت دي واقعك ما تهين ده إلا احتاني وابساكس أبوان بارليح حدي وقت يوقع نقورا يا لبس عرضو سلقنا هذا في دينا يا ومدو كوبات وصاد ثلاثة هاي سلوغان تادا فرحة بدن أما الآن توين كي بدن إعادة ميسي محاضو تلقش يعني إينا دوية رايسو كتلقلتها قبل مثلا تاسون كل بيات قلق يعني تا يعني قابل عدو تلقش سلوغان تادين بس مكان حرام كل دوية هاي اللي قدو بتوانا سيبونك لكن احنا مقروا هم ورو قروايا وحن عاو قابل ما بقرنك رسول الله يحب ساعتا بعده أبدية تبقى الله يدوازينك وحيا لو نبلشي دو حايو فعلا الهاون استوديو وين بسوني يمين عن داريني من عارف وعاصمات قلا أفر يلا بس سائل أفرتني بيت ساعة أي حضر مكتوبة مدى مقرع البيلة لكن فطر وفقيني مقرع البيلة سؤال سبوط مرتين في ودينة يا وحويا أنا قوة ولي قاتبك لقفتياشا وسي شيء غيا إن شاء الله تعالى مركن هرجي سكولا نطنو إن بنامشك نوطنن أي نوك الدين دونو أما محايا قدنا نشكل أو محايا كسعة سنفنكا أما هالعبور نمر أبوان بارلي حايا قسم دونتان سأشن برانس كسو حريا واحد تاعي مقالب التبوت فالجوكا وادة إنها قاكو معلنا هادي التبوتي وحسولة مدفعين اسمع العمر قيلو وذلك أبوانينكا آدم فالها بيتش علينا مرولبا وحلاقة طول إن عكستها النقطة أما يوم وحلاقة قفتو بنا مشامين بوجاك حلاقة قرب ما لقوا أنت سوي ولا حاسة سجى كذا قشيت وما كنت أرجع تبوتي ويلو وتقولين عديو مرجع صاحب ملحونا وانو سكرانا لقد أنا تعبت وصعب مرجع سنو قبلي أنا وانو كذي ما لحد تبوت ولنا وعادي مقصودي قال نقلين لكن الشبونات ملحوينه وحسابه شبانيه يغني ابو حساس انا هنا خلال وغيري الى غنوه وحلبان ولو يهيبا تكنا مركا دار السلام بالي اغتيكا ولو احمد احلي شبوتيا وان شربا وان اخرين دليتي محمد دليتي هو مساعد ودفدني سنرى سعيدة سكرية وان ودفدني الهي وحال الصعب ان ودفدني نمقل قرر الله وان سرقني على عبد الفارح وان سرقني لكن وزي عروه أن تغيب تبوتي يسدي أن تمتنا كما يقولي عبدنا عروه أو سبعكا وأن عدنا تلقل من وزي أن تغيب كيرين أي أن تعرعي إن أن تأم بضعه وأن أذو وتنكيه هذه يات بارك الله بليونية والرسع تضباط إيه أفر أبوان باي فوتن تبوتي قرد ومدى إن أن تلقلين تبوتي لبروك في أن تقاطي قبتي وبعض واحد مركز دي وحيو التناث براطي كارمالو براطي هذه أدو المهاتون هاي أغوان بارليح وحام أن تدب إيجا أهاين إنا دي سنتون تان هذه وقت نسوخة يبسمو ودغا آوانا ملاعين ودغا بسكعلوشي هبوانكو لكن إن شاء الله تعالى وقتك له أيو نجيسو بتوزن البنامشين كان كبضا وفصا عشان تدوين كفنك اي ابوان عبد الله حرشي ابراهيم ابوان بارلر ولذا وحكي عليها ان بغنين ايضا مقال وحلو يقانو حلابور لانترا اما هاسها لانترا وان بغن تدك الصومالي بي اي ادو تعليهم وعبد شكور حاجز من موسى عبد شكور هارفر او تبوتي تكسو سلامي اذا مركانا تكالي كرسوغن الوطن كيهو يوكن غد السمالا وحسيتكم الله في عينك السلام عليكم ورحمة الله وبركاته